السلام علیکم، کیا حال ہے ویورز؟ ٹھیک ہوسو؟ امید کریندی ہاں تساں ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ تے الحمدللہ میں وی بالکل ٹھیک ہاں۔ تے اڄ دے ولاگ وچ میں تساکوں اپݨے گھر دا ٹور کرویساں۔ اڄ دا ولاگ ہے گھر دے ٹور تے۔ تے میں اپݨے گھر کوں ٻہوں خوبصورتی نال سجایا ہوا ہے۔ تے ݙوجھا تساں میکوں ݙسیسو کہ تساکوں میݙا گھر کیجھا لڳے۔ اگر تساکوں میݙا گھر خوبصورت لڳے تاں تساں میکوں لائک تے فالو تے سبسکرائب لازمی کر ݙیویجو۔ ہک روم اے ہے، ایندے وچ میں چارپائیاں رکھیاں ہوئیاں ہن تے ݙو صوفے رکھے ہوئے ہن۔ اتھاں ٻہہ تے ٹی وی وی ݙیکھدے سے تے کوئی گیسٹ آ ونڄے تاں انہیں کوں اتھاں ٻلہیندے سے، کوئی مہمان گھر اچ آ ونڄے تاں، کیونکہ ہیں گھر دا اے وݙا روم ہے۔ تے باقی جیڑھا ݙوجھا روم ہے، او چھوٹا روم ہے۔ ہیں گھر دے وچ ݙو روم ہن، ہک ہے وݙا روم، ہک ہے چھوٹا روم۔ تے اے کچن ہے میݙا۔ کچن تاں چھوٹا جیہا ہے لیکن ٻہوں پیارا ہے۔ تے میں سامان جیڑھا ہے ایں چھوٹے جیہے کچن اچ ایڈجسٹ کیتی کھڑی ہاں۔ الحمدللہ کہ سامان ہیں چھوٹے جیہے کچن اچ پورا آ ڳئے، لیکن میکوں ٻہوں پیارا لڳدے کچن۔ صفائی وی جلدی تھی ویندی ہے۔ تے ݙوجھا اے ہے چھوٹا چھوٹا ہے، سوہݨا ہے کچن۔ تے کچن دے ٻاہروں فریج رکھی کھڑی ہاں۔ فریج دی جاہ اتھیں بݨائی ہم کیونکہ بورڈ لڳیا کھڑے تے فریج دا سوئچ وی اتھاں لڳ ویندے آسانی نال۔ تے اتھاں فریج رکھی ہم۔ ول ہوندے نال چھوٹی چارپائی ہے جتھاں ٻہہ تے میں سبزی وغیرہ بݨا گھندی ہاں۔ تے چیئر رکھیا ہے، اتھاں میں اپݨی ہانیاں کوں ٻلہیندی ہاں اور روٹی کھا گھندی ہے۔ اے تلے آلیاں سیڑھیاں ہن، سیڑھیاں جیڑھیاں ہن اے تلے ویندیاں پن۔ اساݙے گھر دے ݙو پورشن ہن تے اے جیڑھا میں تساکوں وزٹ کرویندی پئی ہاں، اے اتے آلا پورشن ہے۔ تے ہک کمرہ اے ہے تے ہیں کمرے دے وچ اے واش روم ہے، اٹیچ واش روم ہے۔ اے کمرہ گیسٹ واسطے سیٹ کیتی کھڑے سے۔ اگر کوئی مہمان وغیرہ آ ویندے تاں انہیں کوں اے کمرہ ݙے ݙیندے سے، کیونکہ ہک کمرہ تلے ہے، او میرا بیڈ روم ہے، تلے پورشن ہے جیڑھا۔ تے اتے جیڑھا ہے او اساں خود وی رہندے سے تے مہمانیں کوں وی رہویندے سے۔ اگر کوئی مہمان آ ونڄن تاں ماشاءاللہ، ماشاءاللہ میرے گھر تاں مہمان ڈھڳ ہی آندن تے اللہ دی برکت ہے۔ تے اگر تساکوں ہݨ میرا، اچھا جی، ول آپاں ہیں روم وچ واپس ول ایسے تے ہݨ میݙی تساں کوں ریکویسٹ ہے، درخواست ہے کہ تساں میرے چینل کوں سبسکرائب کریسو۔ تے اگر تساں کوں میرا چینل ٻہوں اچھا لڳے تے پلیز، پلیز میرے چینل کوں سبسکرائب لازمی کر ݙیویجو۔ اردو وچ تاں کافی ویڈیو تساں اردو زبان وچ ݙٹھی ہوسو ولاگ، لیکن میں سرائیکی زبان وچ ولاگ بݨایم۔ سرائیکی زبان ٻہوں مٹھی زبان ہے تے ٻہوں کم ٻولی ویندی ہے۔ تے اگر تساں کوں میݙی سرائیکی زبان سمجھ نہ آوے تے تساں میکوں کمنٹس کریسو۔ ول لڳی تے اڳلے نیکسٹ ولاگ وچ ݙیکھسوں کہ میں سرائیکی ولاگ بݨاواں یا نہ بݨاواں، اے تساں میکوں ݙسݨا ہے۔ تے نیکسٹ ولاگ وچ تساں نال ملاقات تھیسے، تب ملاقات کریساں۔ ہݨ نا، نیکسٹ ویڈیو وچ ملاقات تھیسے۔ تساں اپݨا خیال رکھیجو تے دعائیں وچ یاد رکھیجو۔ اللہ حافظ۔